أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث صدقت يا رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت نہ درود پاک پڑھو صلاۃ و سلام علیہ رسول اللہ وسلم علیکا علیکا درشی محبت نہ پڑھنا مگر ایک بار ایک بار ایک بار اسی رب کا شکر ادا کر رہے ہیں اللہ تعالیٰ نے سانوں ذکر محبوب دی بزم وچ آن دی توفیق عطا فرمائی اج دے خوبصورت پروگرام ایدیاں نسبتاں بہت زیادہ مگر سب تو افضل تے اعلیٰ نسبت مصطفیٰ دے میلاد والی نسبت اج دے خوبصورت پروگرام گلشن اسلمیاں تے ہر ہر پھل نو میں مبارک باد پیش کرنا اور بالخصوص اس گلشن اسلمیہ دے امیر کارواں حضرت پیر طریقت رہبر شریعت وارث علوم و معارف حضرت شاہپور شریف خواجہ خواجگاں حقیقت وچ کہاں کہ عالم مبلغ اسلام سبحان اللہ حضرت قبلہ الحاج خواجہ صوفی محمد اصغر صاحب اسلمی سبحان اللہ متعن اللہ بطول حیاتہ سبحان اللہ آپ مسند صدارت سے جلوہ کرنے سبحان اللہ سارے خلفاء سارے صاحبزادگان آستانہ علیہ شاہپور شریف بھی تشریف فرمانے سبحان اللہ ادھر علماء دا خوبصورت گلدستہ ادھر مصطفیٰ کریم دے آل نال اور اصحاب نال پیار کرن والے حسین عقیدہ اہل سنت و جماعت دے پختہ جماعت دے حضرات جلوہ کر سبحان اللہ سامنے میرے وہ لوگ بیٹھے نے جنہاں نوں اللہ والیا نے تراشے سبحان اللہ بے شک میں ایک جملہ انہاں نوں سلام عقیدت و محبت پیش کر دیاں کماں اللہ تعالیٰ آستانہ علیہ شاہپور شریف دا فیضان قیامت دی صبح تک جاری و ساری اور میں سلام عقیدت و محبت ضرور پیش کراں گا اس جماعت دے بانیاں وچاں اور حضرت قبلہ عالم سلطان الاولیاء دے خدام اور خلفاء شامل سن حضرت قبلہ خواجہ خواجگاں حضرت خواجہ صوفی محمد یوسف صاحب سبحان اللہ اسلمی رحمت اللہ تعالیٰ علیہ اللہ تعالیٰ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے آمین اور حضرت قبلہ عالم سلطان الاولیاء دے فیضان کو اللہ تعالیٰ فیض عطا فرمائے آمین میں چاہاں گا کہ تسی محبت دے نال پیار نال تے ذوق نال ذرا درود پاک پڑھو تاکہ سرکار دے غلاماں نوں پتہ لگے کہ مصطفیٰ دے نوکر اپنے نبی دا کیویں ذکر کردے اور ایک بات نے رکھو کہ میرے حضرت استاد گرامی فرماتے سن حضرات علماء جلوہ گھر نے کہ نوکر بدلا پتر ہوئے تے مالک کانڈ نہیں لگن دیندا اس گل نہیں سمجھ نوکر بدلا پتر ہوئے تے مالک کانڈ نہیں لگن دیندے تے جے نوکری کرن تے بدلے پتراں دی طرح تے انشاءاللہ مالک قبر وچ بھی راضی ہو جائے سبحان اللہ اس واسطے بعد اپ کو بھی اٹینٹیو ہو کے نبی پاک علیہ السلام کا ذکر کرنا ہے تو لطف آئے گا صلاۃ و سلام علیک یا
رسول اللہ وسلم اس عاشق رسول دے زبان کو نکلے جملیاں اسی بھی پڑھ لگے سبحان اللہ جن دی زندگی دا ایک ایک لمحہ عشق مصطفیٰ نال ہی سبحان اللہ بے شک جن دی محبت دے تذکرے حضرت سلطان الاولیاء قبلہ عالم خواجہ خواجگاں بھی کر دے رہے سبحان اللہ اسی یہ چاہنے ہیں کہ سارے رڑ کے وہ بھی زبان دے نکلے جملے ذرا رڑ کے پڑھیے تاکہ سارے دا یہ جملے اللہ دی بارگاہ وچ قبول ہو جائے آمین سب سے خوبصورت بزم کی صدارت حضرت خواجہ خواجگاں فرما رہے ہیں سبحان اللہ ایسے کسی راکے جا بیٹھے ہیں مگر یہ جن ویڈیو کل ایتھے دیکھنے گی یہ بڑی ویڈیو قیامت والے دن بھی کم آوے تے سرکار دے نوکر نبی دا نام لے سبحان اللہ بے شک محبت نہ پڑھو سب سے اللہ نظر نہیں آئی مگر غور کرنا میں ساتھ شریف میں جس پر رکھن والے باپ
مسجد خطیب حضرت علامہ خطیب ملت علامہ مولانا محمد نواز صاحب ہزاروی دامت برکاتہ مولانا جا، اور پیچھے میرے یار بھی نے تے پیر بھی نے تے حضور دی آپ دے شہزادے بھی حضرت قبلہ میں سید حسن شاہ صاحب دامت برکاتہ مولانا جا بھی دل بغیر نے علامہ مولانا حضرت علی صاحب اور سارے جامعہ نظامیہ رضویہ نے محبت تے پیار کرنے والے حضرت علامہ خالی حضرت اللہ صاحب اور خالی جلیل علامہ مولانا محمد بلال صاحب، یہ سارے حضرات یہ جتنے بھی نے گلشن اصل میں دا خوبصورت گلشن سجیا کرا سبحان اللہ حضرت خواجہ خواجہ جناب سلطان الاولیاء حضرت خواجہ صوفی محمد اسلم صاحب رحمتہ اللہ تعالی علیہ کی اس نظر کیمیا دے صدقہ اور اے چمکدے چہرے نظر آ رہے نے جنہ چمکدے چہرے دی ترجمانی حضرت رومی کشمیر عالی کے کھڑی جناب محمد بخش رحمتہ اللہ تعالی علیہ نے کشمیر دے ٹڈیاں وچ بیٹھے کر سبحان اللہ سلطان الاولیاء خواجہ خاجنا جنہاں دے نظر کرم حضرت خواجہ نواب الدین دی ہو گئی سبحان اللہ حضرت خواجہ نواب الدین نے جس جنابے والا حسین جنابے والا پتھر نو تراشیا یا جنابے والا مصطفیٰ دی محبت والے حضور دے سچے تے سچے غلام نو جنہیں تراشیا انہوں لیا کہ جس وقت جنابے والا اس جنابے بندہ اس سرزمین تے بٹھایا جتھے نہ کلمے دی بہار سی نہ جتھے اللہ ہودیاں صداواں دتیاں جا رہی ہیں سن نہ جتھے اللہ اللہ دا نام لیتا جا رہا سی لوگ کلمہ دے پپا دی جینت بندے سن لوگ کلپا کے پپا اندر جا کے جنابے والا شراب دے کے مست ہو جان والے سن نہ ماں کی عزت کا جنابے والا خیال نہ بھائی کی عزت کا جنابے والا خیال نہ باپ کی عزت کا خیال سی سکے جاما شاہ کو شریف دے شہنشاہ میں تیری نگاہ کیمیا تو کہ میں اس طرح دے ہیرے تراشے نے اور انہ ہیرے نے پھر کلپا کے پپا کو لوگاں نو کر کے تیرے کلپا کے پپا کی زینت بنن والے سن انہوں نو کر کے نبی پاک کے مسلے دا وارث بنا چھڑے میں سلام عقیدت و محبت پیش کر رہا رومی کشمیر آ رہی تھے جو چملے نہ سلام کر کے کہنا کچا رنگی سبحان اللہ اللہ
چھڑیا اے ترا غور کرنا اے عام جگہ نہیں اس جگہ نے مدینہ دے اندر بیٹھ کے نبی کریم علیہ السلام دی محبتاں دا پیغام لے کے سنن والے ہو ترا غور کرنا اس خواجہ محمد یوسف دے نظر پئی جنے جاندیا جاندیا سا آخری نے تے جنے نبی کریم علیہ السلام دے غلام نو جا کے جناب والا چا پلان والی یا دعائی دین والی اس گوری تے بھی نظر پا کے نبی پاک دی عاشقہ دے خادمہ بنا چھڑیا دروازہ دیکھنا
کہ شہنشاہ نقشبند کے دروازے کی خیرات دے سلو اے منظر اگر میں کھانے اے جتنے آئے بیٹھے ہو انہاں وچوں کسے نے اے نہیں آکھیا جڑا اصل نہیں ہے وہ کھانا کھائے گا جڑا دناتے والا اس نسبت والا نہیں کھا سکتا نہیں غور کرنا نبی کریم علیہ الصلوۃ والسلام دا غلام ہو میرے بڑے کریم آقا علیہ الصلوۃ والسلام دا جڑا غلام ہو گے جڑا اس منصب دے فائدہ ہو جاوے کہ اللہ تعالی یہ منصب عطا کر دے وے اللہ دی اس کا بھی قسم ہون والے نو اے نہیں دیکھدا اے میرے نال منن والا ہے یا میرا مخالف ہے صوفیاء نے اللہ والے ہو نے جڑے نگاہ کر دے نے تے دل بدل کے رکھ دیندے نے سبحان اللہ سبحان اللہ غور کرنا نبی کریم دے غلام حضرت رومیہ کشمیر والی تے کھڑی میاں محمد بخت رحمت اللہ علیہ اے دا ترجمہ اپنے انداز کر کے کہندے نے اے دوست دشمن چنام دوست دشمن چنگا ملتا جے کوئی ہوے سوالی اک کریم دے دریو نبی کریم علیہ السلام کے غلاموں اللہ نے فرمایا دروازے تے سائلہ تے خالی نہ جاندے وچ جالا اے مدینے دی گل اے کہ مدینے وچ سائلہ آوے تے خالی نہ جائے یا چبوترا لگا ہوئے سبحان چبوترا طالب علم پڑھتے پہ ہوں ابو بکر صدیق کو لے کے خدا امام حسین ربی کا تک سارے بیٹھے ہو تے پھر کوئی سائل آوے تے خالی نہ جائے سبحان اللہ کدوں ہے مکے وچ کوئی آوے تے خالی نہ جائے حضور دی ساری حجات وچ آوے تے خالی نہ جائے فرمایا نہیں میرا معبود مدینے میں چوبے تے خالی پھر بھی نہ جائے اور ہی بولو دروازے میرے محبوب کے دروازے جان والا کہ میرے محبوب کا جناب والا در نبی کریم علیہ السلام کے دروازے پہ آوے تے خالی نہیں جا سکتا آؤ میں بالکل مختصر جملے کے اندر ایک حدیث جناب کے سامنے رکھ دے ماں بندہ سرکار کا غلام کے روزہ توڑ لیا روزہ توڑ بیٹھا بخاری کے حدیث موجود ہے اچا میں رکھی تھا نہ کہ جیسا تھا مسکینہ نو کھانا کھلا یا روزے رکھ دو مہینے مسلسل تے جڑا توڑے یہ بھی نال یہ دی قضا کا نہیں تے پھر غلام آزاد کر انہیں آ کے ترے مہینے نہیں کھا سکتے اللہ یہ ترے کام نہیں ہو سکتے پھر دروازے روٹی کھوا لے کفارہ ادا ہو جائے گا۔ ہر کدا آقا میں سکا نو کھلا نہیں سکتا، کھا دے
روٹی پوری نہیں کر سکتا ستانوں کتوں کے علاوہ فرمایا کہ کا دو مہینے دے مسلسل روزے رکھ لے الکتا یا کا ایک رکھے تو چڑھا توڑ نہیں سکیا میں کی کراں گا میرے کولے بھی معاملہ نہیں ہو سکتا میرے پاس ایک کریم آقا نے یہ نہیں فرمایا وہ چلا جا جے تو کوئی گل بھی نہیں مننی نانا ذرا غور کرنا نبی علیہ السلام نے فرمایا اگر یہ نہیں کر سکتا تے غلام آزاد کر لے الکتا یا کا یہ طاقت نہیں ہن کتنے مسئلے نے علماء جانتے نے مفتی آنے کرام جلوہ کر لے نبی کریم علیہ السلام کے سامنے کہا یا کا میں ترا نے کم نہیں کر سکتا رحمت عالم نے یہ نہیں فرمایا ان میں کی کرا اور آ ذرا غور کرو تم اپنے احادیث کا مطالعہ کر کے دیکھو میرے کو نے کریم آقا علیہ السلام نے فرمایا بیٹھ جا سبحان اللہ سبحان اللہ بیٹھ جا خالی نہیں جانا تو دروازہ مصطفیٰ کا ہے خالی نہیں جا سکتا اے علماء بیٹھے نے نبی کریم علیہ الصلوۃ والسلام کے علماء کسے صحابی نے کھڑے ہو کے لیا کہ آقا ہن تہاڈے اشتہار کی ہے تے مسئلہ تے ہوئی ہے جڑا دس دن تا لے اے علماء مفتی اعلی کرام جلوہ کر لے میں 9 سال جانے نظامیہ رضویہ دے حضرت مفتی اعظم پاکستان کے دروازے دی خیرات لے کے جنابے والا پڑے آوے حضرت امیر المجاہدین دے جنابے والا اسباق میں پڑھ کے میں دستا پیاوا میں 3 سال ہو گئے میں پڑھے مگر غور کرنا نبی کریم علیہ السلام کے غلاموں 15 سال کتابوں پڑھاندے بھی گزر گئے نے نبی کریم علیہ الصلوۃ والسلام کے غلاموں مگر اج تک میں کوئی ایسی حدیث نظر نہیں آئی کہ میں کسی صحابی نے آکے ہوئے آقا ہے کہ روزہ توڑ کے آیا ہوں کی کرے گا نہیں نہیں نبی کریم علیہ السلام فرمایا پیدا اور چند لمحے گزرے نے سرکار کی بارگاہ میں کہ کرا پیا گیا جا قبول فرمایا فرمایا وہ میرا غلام کتنے بجے روزہ توڑ کے آیا محبت
مصطفیٰ کی رکھا میں نے بولو ذرا صدا وسدا اللہ تعالیٰ فیض عطا فرمائے. الحمدللہ رب العالمین.